اعبد الله، اعبد الرسول. لا، لا تعبد الرسول، اعبد الله، اعبد الله باكثر من فوق اخر رقم. والله راح يشفع لك الله، والله راح يشفع لك ويشفع لك الرسول والملائكة وموسى وعيسى وإبراهيم، كلهم راح يشفعوا لك. وهذه الدول اللي تعبد الأنبياء ترى ما بتخش النار، ما بخشون النار ولا شيء. ربي راح يعطيهم عذاب أقوى أقوى أقوى. طبعا ربي راح يعطيهم عذاب أقوى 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 50%. تسمعون الله كيف؟ تسمعونه؟ يلا، هذا هو الحديث عندنا. والله يحفظكم يا رب، يا رب العالمين. اللهم بلغنا رمضان وعلى آل رمضان. والله قد الحق راح نبكي.